اوهان کي جيڪي به آيل دوست آهن خصوصاً اسان جو معزز مهمانن ۾ سائين عبدالرزاق قابل لاکو صاحب برادرم اسان جو وڏو حضرت سائين مولانا اقبال احمد سومرو صاحب ۽ اسان جو سائين حافظ حاجن لغاري صاحب ۽ شيخ عبدالله ڪوهستاني صاحب ۽ پنهنجو سليم سنڌي صاحب، سائين اي ڪي بروهي صاحب ۽ مان سمجهان ٿو ته باقي اسان جا سائين آصفي صاحب ۽ ٻيو مون وارو امير صاحب ويٺو آهي، سائين جن جو ته علائقو آهي پنهنجو آهي ۽ ازهري صاحب ماشاء الله توهان جو به سائين سائين حبيب الله انڙ صاحب بهرحال جيڪي به دوست هتي آيل آهن آيا آهن سڀني جون مهربانيون ٿورائتا مهرباني سائين. الحمد لله رب العالمين لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم انا نسالك العفو والعافيه في الدنيا والاخره ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا الله اس بیٹھک کو قبول فرما یا الله اس کے تمام اثرات اور فائدے نصیب فرما یا الله سندھ کے خاص طور پر سندھ کی حفاظت فرما یا الله پورے پاکستان کی حفاظت فرما امت مسلمہ کی حفاظت فرما جہاں کہیں مسلمان پریشان ہیں ان پر مظالم ڈھائے جا رہے ہیں ان کی مدد فرما نصرت فرما یا الله پورے مسلمانوں کو ان کے گناہ معاف فرما یا الله ہم سب کی دعائیں قبول فرما۔